حفاظت کی دعائیں. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. ومن قلب لا يخشع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن دعوة لا يستجاب لها. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. ومن قلب لا يخشع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس کس طرح پڑھیں گے؟ نہیں، ملا کے پڑھیں. نون کی آواز کو چھپائیں نہیں. وَمِن نَفْسٍ لَا تَشْبَعُ. وَمِن دَعْوَةٍ لَا يُسْتَجَابُ لَهَا. پھر سے اس دعا کو مانگیں.